وزو بحرين راغلو بنياس كيركي وسطاني وزو خلق رانا مخيم دي وبور رانا تنمي دي دا شي كار دي بحرين سنش تير دي بس دا الیویټر دی نه وا اٹومیټک دغه دی پوڑای دی پوڑای نه یو سیټ تخل خېج بل سیټ تر اكو زګي نو بس دا خو کمال دی موبایل دا هو منی کنه دا کی کمال دی ال الخطر اتصالات دا ماب ته یعنی دغه ٹرین راہ ہے خلق بکنا سویر جات بہرین چا کلا بہرین کے ورنہ میں وزم سے ورا ہوں اوپننگ سرمنی ٹی ٹین لیگ بہرین راغل جی پی نا ٹول خلق راغل بس ٹو ٹیم ڈیر ٹیم ہم راغل اسپیشل پوزیشن طرف کا شارجہ سٹیڈیم دے خلق اس کو جے خاخذ دے بالو کے نہ نوتی سش ہے Thank you.